quatrième partie نشوف opération binaire. Donc يعني opération binaire دغيا نشوف فيها l'addition, la soustraction, la multiplication. وبالنسبة لا division راه فيها la soustraction et la multiplication. يعني la multiplication هو الضرب, la soustraction هو الطرح, l'addition هو الجمع. Très bien. Donc بالنسبة لي proposition de l'addition, عندنا 0 plus 0 égale 0, 1 plus 0 égale 1, 0 plus 1 égale 1, 1 plus 1 égale à 0 avec un rapport de 1. Ok, donc يعني 0 plus 0 باينة, 1 plus 0 1, 0 plus 1 1, مي هنا علاش كنديرو 1 plus 1 égale à 0. اوكي بحال اللي قلتي, يعني فاش كندير كيف في الكالكول الاوزيال باغ اكزومبل فاش كنقول لك 50 plus 5. دونك 5 plus 5 égale à quoi? égale à 10. اوكي, دونك اشنو كندير؟ كنحط 0 كنحتفظ بالواحد, نفس القضيه كنحط 0 كنحتفظ بالواحد في الجهه الاخرى. تخي دونك هنا 6 بيان نفس القضيه. باغ اكزومبل نعطيو اكزومبل في لاديسيون. لاديسيون تري فاسيل مي سانسيو. دونك باغ اكزومبل 1 0 1 1 1 1 0 1 لاديسيون. دونك 1 بلس 1 égale à 0 نحتفظ بواحد, 1 بلس 1 égale à 0 نحتفظ بواحد, 1 بلس 1 بلس 1 دونك 1 ونحتفظ بواحد. اوكي, في هذه الحاله فاش كيكون عندنا 1 بلس 1 plus 1 égale à 1 et un rapport de 1. Très bien. Donc, et 1 plus 0 égale à 1. 1. Très bien. Donc, c'est ça. 1, 1, 1, 1, 1, 1, 1. Addition. Donc, 1 plus 1, 0. 1 plus 1 plus 1, donc 1. 1, 1 plus 1 plus 1, donc 1, 1, 1 plus 1, donc 0, 1. Très bien. Donc, c'est ça. Donc, de la soustraction. Mais c'est pas la soustraction. 0 moins 0 égale 0. 0 moins 1 égale à 1. Ok, le 0 moins 1, 0 moins 1 égale à 1. Et j'en prends 1. Donc, j'en prends 1. Et il y نستلفوا او نردوا السلف 1. اوكي جون برونت. تري بيان. دونك يعني نردوا 1 موان 0 égale 1, 1 moins 1 égale 0. دونك باغ اكزومبل مشينا في يعني في الكالكول العادي ديالنا, باغ اكزومبل عندنا 5 6 موان 9. دونك كنا كنديرو 6 موان 8 لا يمكن, دونك كنسدو تولي 16 موان 8 دونك غتبقى 8. تري بيان. دونك عاوتاني هنا غتولي هي اولا كنردو السلف هنا. دونك هنا 0 موان 9 امبوسيبل, دونك غنحتاج نستلفو ونردو السلف. دونك 10 موان 9 ايكال 1, 5 موان 1 ايكال 4. نفس القضيه هنا فاش كنستلفو كيتولي عندنا 2, يعني 2 موان 1 ايكال 1. تري بيان. وكنردو السلف ديالنا. تري بيان. دونك نعطيو شي عمليه ديالنا 1 1 0 0 1 موان 1 1 1 1 موان 1 ايكال 0, 0 موان 1 دونك ايكال 1. وكنحتفظو اولا كنردو السلف ديالنا ديال بحال قلتي كنا كندير 1 اللي ولات 2 وكنرده نفس. دونك هنا تولي 2, دونك هنا غنستعلم عاوتاني نرد. اوكي, دونك كتولي هنا عندي 2 موان 2, دونك هنا 0. اوكي, دونك 1 موان 1 دونك 0 يا 1. تري بيان. دونك ماشي حاجه صعيبه. يا دونك بالنسبه هنا هي 1 بلس 1 دونك تولي بحال 2. اوكي بحال 2. وهنا هي فاش كتستلف هي 2, دونك 2 موان 2 égale 0. داكشي درت 0 باش تفهموا. يعني فاش كندير كرة السلف وكتولي كاينه اصلا ديجا 1, دونك كتولي ب 2 بحال اللي قلتي بمثابه 2. تخي دونك ماشي حاجه صعيبه. دونك لا ملتيبليكاسيون 0 فوا 0 égale 1, 0 0 فوا 1 égale 0, 1 فوا 0 égale 0, 1 فوا 1 égale 1. دونك ماشي صعيبه. دونك نديرو البرودوي ديالنا باغ اكزومبل 1 1 1 0 1 فوا. دونك 1 فوا 1 1 0 1 1 1. كنديرو بوا ديالنا كنديرو 0 اولا 0 فوا 1, دونك 0 هادو كلهم يبقاو 0 0 0 0. وغنديرو دابا 2 بوا. دونك هنا غنديرو 1 فوا 1, دونك 1 1 فوا 0 0, 1 فوا 1 1 1 et 1. دونك غنديرو لا سوستراكسيون ديالنا. دونك 1 0 0 0, دونك 1 0 et 0.
صي من الصحابه بيان دونك نستافدو شويه بها. دونك بالنسبه لا ديفيزيون ديرو باغ اكزومبل سي اكزومبل ديال لا ديفيزيون. دونك باغ اكزومبل 100 par exemple. Donc 100 100 donc on a 1 donc 1 donc 100 la soustraction ديالو تبقى 0 donc هنا 1 1 1 donc فاش غنضرب في 1 1 fois 0 donc 0 0 et 1 donc la soustraction ديالي تبقى لي هنا 1 1 0 donc غنهبط 0 تبقى لي 100 110 donc par exemple ندير 0 0 هنا très bien donc هنا غنضرب في 1 donc 100 donc la soustraction تبقى لي 10 اوكي دونك 0 دونك نهبط 0 لاخر تبقى هي 100 دونك دونك باش نتاكدوا غنضربوا صا فوا صا خاصها تخرج لينا هادي دونك 1 1 1 1 فوا 100 دونك لو بوان 0 0 دونك ماشي كايناش دونك 1 يعني هادي بميت دونك 1 1 1 دونك ça égale 0 0 1 1 1 1 non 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 c'est faux اوكي كاين عندنا شي غلط تري بيان دونك نحاولو نكتشفو هاد الغلط ديالنا بيان دونك مزيان باش نغلطو باش نعرفو فين غلطنا تري دونك الغلط ديالنا فين كاين يكون في لا ديفيزيون كليديان دونك لاحظوا معايا 100 دونك هنا موان 100 زيرو ياك دونك نحاولو نتاكدو من شي اكزومبل صحيح باش نعرفو فين درنا الفوت ديالنا كيبان لي بلي هي هاديك دونك هنا غنضرب في 100 اوكي دونك ça donc je prends 11 après 0 donc 100 je prends 10 درنا واحد الغلط عرفت بيان بالنسبه هنا كنهبط يعني بالرقم اوكي يعني هنا خرجت لنا 0 هنا غنهبط 0 اولا غنهبط 1 بوحدها اوكي هاي دونك هنا ديال هادي دونك هنا 0 0 دونك هنا دونك هنا 0 دونك غادي تكون هنا 0 تري بيان دونك موان 0 دونك غتبقى ليا 1 دونك نهبط اوسي 1 تري بيان دابا مزيان رد بالك كتحول رقم برقم تري بيان دونك 11 دونك هنا 0 دونك هنا اصلا غادي تكون عاوتاني 0 غتبقى لي 0 دونك لا سبستراكسيون ديالها غتبقى لي 11 دونك نهبط عاوتاني 1 دونك دابا غنضرب في 1 اوكي دونك 1 فوا 100 دونك 100 باش سبستراكسيون تبقى لي 11 11 غنهبط 0 دونك هنا غنضرب فاش في 1 دونك غتبقى لي 100 دونك لا سبستراكسيون ديالها تبقى لي 10 دونك غنهبط 0 ديالي دونك 100 غتبقى لي 1 دونك سي دابا صحيحه دونك باش نشوفو ديما نحاولو نتاكدو في لا ديفيزيون 1 1 باردون دونك سمحوا لي ماشي شي حاجه صعيبه مي خاصكم يعني تردوا بالكم فهادشي مزيان ملي طاحت في هاد الفوت دونك 0 دونك غتبقى لي 0 0 1 1 1 0 0 1 دونك هي هاديك 100 فري تري بيان دونك يعني الفوت ديالنا كان هنا يعني درنا هادو بزاف في مره هبطناهم نو خصنا نهبطو شيفر ان شيفر تري بالنسبه هنا لي بيت شحال عندنا من بيت هنايا عندنا 1 2 3 4 5 6 7 8 8 بيت هنا اوكي فاش تسمع 8 بيت راه كنقصد هنا 8 بيت خير Et ensuite, donc, cinquième partie, représentation du nombre entier relative. Donc, relative appartient à Z. Donc, il y a une soit positif, soit négatif. Mais si entier, naturel. Très bien, dire relatif. Représentation en complément
restéré. Très bien. Le complément A1, le complément A1 ou complément restéré. يعني une fois تسمع complément A1 ولا complément restéré اعرف انك ندوي على هذا الكومبليمون بالضبط. كاين اون نوت سي ار يعني جات من complément restéré. Donc CR. OK, d'un nombre est obtenu en inversant chaque bit. 0 devient 1 et 1 devient 0. يعني كيتقلبوا. دونك 0 كتولي هي 1 و 1 كيولي هو 0. هنا فاش كندويو في البينير. تري بيان. دونك نعطيو اكزومبل. قبل ما نعطيو اكزومبل غنعطيكم يعني لو سين كيفاش كنرمزو لو سين. باغ اكزومبل فاش كيكون عندنا نومبر بوزيتيف وعندنا نومبر نيجاتيف. بالنسبه للنومبر بوزيتيف كنرمزو ليه بزيرو وبالنسبه للنومبر نيجاتيف كنرمزو ليه ب1. فاش في البينير. تري بيان. باغ اكزومبل عندنا واحد النومبر على هذا الشكل. باغ اكزومبل 1 0 0 1 1 باغ اكزومبل. اوكي دونك باغ اكزومبل ça soit positif soit négatif. Si positif donc on note 0 ici. Si négatif on note 1. Donc on note ici 1. Très bien. يعني ماشي صعيبه يعني هنا في هذا المكان دونك اون غوش دو لا نومبر دونك اون نوت 0 و 1. بالنسبه فاش كنقول لك يعني خدم ليا في 8 بيت او 6 بيت او 3 بيت دونك كندوي على لي نومبر اللي كاينين فيها سميتو. باغ اكزومبل هنا عندنا 6 بيت يعني 6 ديال لي شيفر 1 2 3 4 5 6. تري دونك يعني فاش على حساب يعني ليكزارسيس كيقول بعض المرات ليميتي اون 8 بيت دونك يعني في حدود 8 بيت. تري بيان. دونك لو سين يعني ماشي صعيبه. السين بوزيتيف 0 نيجاتيف 100 باش تعقلوا ليها بليس 100 يمكن لي ندير ليه بحال هكا يعني 0 1 دونك موان. اوكي دونك يعني خط بيان. دونك يعني ماشي صعيبه. دونك لو سين بيان. دونك غادي نشوفو كومبليمون ا 1 اوكي او لا سي في سي ار باردون. دونك سي ار كيفاش كدير. باغ اكزومبل عندك واحد لي نومبر اكس ايكال 1 0 1 1 1 0 0 في لا باز. باغ اكزومبل ماشي باغ اكزومبل راح نقولوا على البينار بيان سور. دونك سي ار دو اكس ايكال كوا. دونك كنشد هاد لي نومبر بالنسبه هنا ما كندويش على باقي ما كندويش على لو سين ما كايناش لي سين هنا. الا كانت لو سين ما كتلحقش السين. باغ اكزومبل غناخذوا هذا بانه نيجاتيف دونك هاد الان ديال لو سين ديال اكس. دونك باغ اكزومبل اكس نيجاتيف دونك هنا دونك او اكس نيجاتيف. تري دونك يعني درناها. دونك هاد لو سين ديال ان هاد ان ما غتلحقش ليها ما غتلحقش ليها تخليها نفسها. اوكي شنو غتبدل هادو. دونك 0 غتولي 1 1 غتولي 0 1 0 1 0 0 1 0 1 لا باس بينير بيان سور. تري يعني هذا هو السي ار او لا كومبليمون ا 1 او لا كومبليمون ريستيري. تري دونك غادي دابا نشوفو كومبليمون ا 2 او لا ريبريزونطاسيون en complément vrai كيتسمى complément vrai ولا complément A2. donc le complément vrai noté CV donc يعني منين جات complément vrai CV noté CV ou complément A2 يعني complément A1 complément A2 ou le complément vrai d'un nombre est obtenu on ajoute 1 au complément resté CR. donc يعني كتزيد هاد complément A1 وكتزيد عليها 1 donc هذاك راه هو complément A2. Très bien. Donc, par exemple, ça, c'est x. Okay. Donc, CV de x égale à CR de x plus 1. Donc, égal. Donc, le signe, يعني ما غاديش ندوي عليها. Donc, يعني نديرو بالديريكت. Donc, السين غنخليوها نفسها هي السين 1. Donc, غنسد هنا 1 0 0 0 1 1 plus 1. Donc 1 plus 1, donc 0, 1, 1 plus 1, donc 0, 1, 1, 0, 0, 1. صحيح. donc كتجي هنا كندير 1 0 0 1 0 0
تري دونك ماشي شي صحابه يا دونك كاينه واحد الدوزيام ميثود هو كتشد هاد لو نومبر اكس لي نومبر اكس ان فوا كتبدا من ادغوات اغوش تبدا من اليمين لليسار دونك من هنا دونك 0 0 1 1 1 0 دونك هاد 0 ديال السين حيدو ما كاينش ما تحسبوش دونك ان فوا توصل من اغوش اولا من دغوات اغوش بروميير 1 دونك يعني غتحتفظ بهذاك ال1 والشي الاخر كله غتعطيه يعني لانفيرس اولا 1 تولي 0 و 0 تولي 1 تري باغ اكزومبل هنا اكس دونك سي في اكس ايغال دونك ديال السين ها هي غنبداو من هنا 0 0 دونك 0 0 وصلت الان غنكتب 1 والشي الاخر كامل غنقلبو دونك تولي عندي 0 0 1 دونك شوفوا واش نفسو تري نفسو لاحظتوا كيفاش يعني هذه هي الميثود دوزيام ميثود دونك باغ اكزومبل غندير لكم اكس ايغال 1 1 0 1 1 0 0 0 1 0 دونك بالنسبه للسي ار دو اكس شنو كندير سا دونك كنخلي باغ اكزومبل سا نيجاتيف دونك السين ديال السين غنخليها الشيء الاخر كله غنقلبو تولي 0 1 0 0 1 1 1 0 1 مي سي في دو اكس يعني كومبليمون فغي اولا كومبليمون ا 2 دونك كنبدا من دونك ديال السين ها هي كنبدا من ادغوات دونك 0 غنخليه دونك ان فوا نلقى 1 الشيء الاخر كله اللي تابع 1 غنقلبو دونك غتولي 1 1 1 0 0 et 1 donc 1 0 très bien vas-y 3 6 9 10 3 6 9 10 très bien دونك يعني ماشي صحابه بيان دونك نتمنى تكونوا استفدتوا شويه من كومبليمون ا 1 كومبليمون ا 2 بيان